کیݙی گندی بیماری ہے کہ حسد نیکیں کوں ایویں کھا ویندے جیویں بھا لکڑ کوں کھا ویندی ہے، جیویں بھا لکڑ کوں کھا ویندی ہے، وݙے وݙے منجھیں کوں کھا ویندی ہے، وݙے وݙے تݙ کھا ویندی ہے، وݙیاں وݙیاں لکڑیں کھا ویندی ہے، وݙے وݙے مݨ بھا کھا ویندی ہے۔ سوہݨے پاک نے لوکاں نے ایہا بات سمجھائی ہے، عربی دا وی ایہو جملہ ہے۔ اے جیݙی وݙی خطرناک بیماری ہے، جیندے وچ حسد آ ونڄے، اوندا حج سڑ ویندے، جیندے وچ حسد آ ونڄے، اوندیاں نمازاں سڑ ویندن، جیندے وچ حسد آ ونڄے، اوندی تہجد سڑ ویندی ہے، جیندے وچ حسد آ ونڄے، اوندے صدقے سڑ ویندن، جیندے وچ حسد آ ونڄے، اوندیاں تلاوتاں سڑ ویندن، جیندے وچ حسد آ ونڄے، اوندی شہادت برباد تھی ویندی ہے، جیندے وچ حسد آ ونڄے، اللہ ایکوں خیر کے دور کر ݙیوے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اگر تساں خیر چاہندے ہو، حسد نہ کیتا کرو، جے تئیں تہاݙے نیڑے حسد نہ آسی، او تئیں خیر ہی خیر رہسی۔ حسد، حسد ہے کیا؟ تساں آکھسو پورے جمعے اچ حسد، حسد، حسد لئی، حسد کیا ہے؟ حسد میں ݙسینا تہاکوں کیا ہے۔ عربی اچ ݙسݨا یا عربی والے جملے شاید تہاکوں نہ سمجھ لڳن، تہاݙی ٻولی اچ نچوڑ کر کے ݙسینا۔ تہاݙے کے گاݙی ہے، میݙے دل اچ خیال آندا پئے، اللہ کرے ایندی گاݙی برباد تھی ونڄے۔ اے حسد ہے۔ اللہ کرے ایندی کوٹھی چٹ تھی ونڄے، اللہ کرے ایندا ایکسیڈنٹ تھی ونڄے، اللہ کرے ایکوں نوکری نہ ملے، اللہ کرے سڑدا مرے، اللہ کرے، ڳالھ حسد دی اݙو اللہ کرے، اللہ کرے ایں تھی ونڄے، اے حسد ہے۔ اللہ کرے ایں تھی ونڄے، اے حسد ہے۔ بڑا مال کمیندا ودے، اللہ کرے ایندا مال برباد تھی ونڄے، اے حسد ہے۔ ݙوجھی ڳالھ سمجھاواں، حسد اے میں چنڳا، اے گندا ہے، میں چنڳا، اے ماڑا ہے، میݙی اچی قوم ہے، اے فقیر ہے، تے فلانی قوم ہے، تے کمی قوم ہے، تے فلانا ہے، فلانی، حسد ہے۔ میں امیر ہاں، اے غریب ہے، میݙا ایندا میل ہی نہیں ملدا، اے حسد ہے۔ میں سوہݨا، اے کوجھا ہے، ساݙا میل ہی نہیں ملدا، اے حسد ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جے تئیں تساں حسد شروع نہ کریسو، او تئیں تہاݙے کے خیر دور کائنا تھیسی۔ اللہ خیر ہی خیر پیدا کر ݙیسی۔ جیڑھے ویلے تساں حسد شروع کر ݙتا، ول اللہ نے خیر ختم کر ݙیوݨی ہے۔ وݙے وݙے لوکیں دیاں عبادتاں اللہ برباد کر ݙیندے۔ جیڑھے ویلے بندہ حسد چا کرے، قرآن کریم وچ اللہ نے پہلے حسد دا تذکرہ کیتے، جیڑھا پہلے پہلے حسد کیتا ڳئے، اللہ نے حسد کرݨ آلے جاں نیکیاں تباہ کر ݙتن۔ اللہ نے اڄاں آسمان کائنا بݨایا، اللہ نے اڄاں زمین کائنا بݨائی ہئی۔ اللہ نے جب حضرت آدم نبی کوں بݨاوݨ دا ارادہ کیتا، حضرت آدم دے جسم وچ اللہ نے روح پاتی ہئی۔ اللہ پاک نے فرشتے کوں حکم ݙتا، میں آدم نبی کوں پیدا کیتم، تیکوں ساری کائنات کے اشرف بݨائم۔ تساں ایویں کرو، میݙے آدم دے سامݨے جھک ونڄو، میݙے آدم کوں سجدہ کرو۔ اللہ دا قرآن گواہی ݙیندے، فسجد الملائکۃ کلہم اجمعون، سارے فرشتے سجدے چ گر پئن، الا ابلیس، ابلیس نے سجدہ نہ کیتا ہی۔ قرآن آہدے، قرآن۔ اللہ پاک نے ایویں ابلیس دو رخ کر کے فرمائے، ما منعک ان تسجد اذ امرتک، اے قرآن ہے۔ اوئے ابلیس آ، تیکوں کائیں روکے؟ جب میں اللہ دا حکم آ ڳیا، ول تیں سجدہ کیوں نہیں کیتا؟ سجدے نہ کرݨ دی وجہ کیا ہے؟ رکاوٹ کیا ہے؟ سبب کیا ہے؟ حالانکہ اللہ ڄاݨدا ہی، اللہ ڄاݨدا ہی، اللہ دلیں دے راز ڄاݨدا ہی، اللہ ڄاݨدا ہی، لیکن اللہ اوندی زبان کے ݙساوݨ چاہندا ہی۔ تے اے کھڑا کیڑھا ہے؟ اے جن ہا، اصل فرشتہ کائنا، لیکن نیک اتنا ہا، اللہ نے ایکوں جنیں آلی نسل وچوں کڈھ کے ابلیس کوں فرشتیاں دے وچ کھڑا کر ݙتا ہا۔ اے جیݙا وݙا عبادت گزار ہا، اللہ دی کݙاہیں نافرمانی کائنا کیتی ہاسی۔ سجدے کریندا، نمازاں پڑھدا، صدقے کریندا، خیراتاں کریندا، لیکن اللہ نے فرمایا، تیکوں کیا بیماری پئے ڳئی ہے؟ تیں میں اللہ the order نہیں منیا، تیں میں اللہ دے حکم دی پیروی نہیں کیتی تے سجدہ نہیں کیتا۔ اڳوں جواب اوہو ݙتے سی جیڑھا اوندے اندر موجود ہا۔ اندر حسد ہا تے ٻاہر جواب وی سڑول طبیعت ہے۔ اندر بھا کھڑی ٻلدی ہئی، جواب وی بھا آلا ہے۔ اندر ٻݙدا کھڑا تے جواب وی سڑول طبیعت ہے۔ اللہ پاک نے فرمایا، پہلا پہلا حسد تے حسد دا انجام کیا؟ تے حسد کرݨ آلا کوݨ ہا؟ جیڑھا سب توں وݙا عبادت گزار ہا۔ زمین دے اتے ایہو پہلا ہا، جیندا ناں ابلیس ہا، جیندے نال دی کہیں دی دنیا اچ عبادت کائنا ہئی۔ انسان بݨݨ کے پہلے دی بات ہے، اے جن آباد ہوندے ہن تے سارے جنیں کے افضل ترین تے عبادت گزار جن ایہو ابلیس ہا۔ لیکن اللہ دی بارگاہ اچ کھڑا ہویا ہے، آکڑیا کھڑے تے سینہ کھلا کیتی کھڑے۔ آہدے، اللہ، میں سجدہ ایں واسطے نہیں کیتا، اصل رولا اے کہ میں بھا کے بݨیا ہویا ہاں، آدم مٹی کے بݨیا ہویا ہے۔ اے ہیݨا ہے، میں ݙاڈھا ہاں، میں مر تاں سڳدا ہاں، پر مٹی دے بݨے بت کوں سجدہ نہیں کر سڳدا۔ حسد۔ جیویں آہدن، اے کل دا ٻال ہے، اساں پراݨے۔ میں ٹر ونڄاں؟ نہ بابا نہ، مار گھتو توڑ، میں نہیں ویندا۔ میں سجدہ کراں؟ قرآن اچ اوندی ڳالھ موجود ہے۔ آہدے، خلقتنی من نار وخلقتہ من طین۔ اچھا، ایݙے ݙیکھو، پہلی سوچ سوچیس، قیاس کیتس، وی غلط کیتس۔ کیا آکھیس؟ او مٹی کے بݨے، او ہیݨا ہے، کمزور ہے، میں بھا کے بݨیا، میں ݙاڈھا ہاں، میں طاقتور ہاں۔ حالانکہ اے غلط ہے۔ تساں ہی سمجھدار ہو، اے غلط ہے۔ مٹی ݙاڈھی ہے، بھا ہیݨی۔ پہلے دور اچ، اڄ کولوں 40، 50 سال پہلے، جے کوئی کرنٹ لڳے ہا، ساݙے بزرگ کیا کریندے ہن؟ مٹی اچ پوریندے ہن، مٹی اچ پوریندے ہن۔ اونویں وی تساں مٹی ہے جیڑھی، ایندے اچ طاقت زیادہ ہے بھا دی بنسبت۔ اونویں تساں بھا ٻلدی پئی ہووے کتھائیں، مٹی سٹ ݙیو، بھا بھڑکسی یا بھا بند تھیسی؟ جی، بند تھیسی۔ تے کمزور بھا تھئی کہ مٹی تھئی؟ تے اے آہدا کھڑے، میں ݙاڈھا، میں بھا کے بݨیا ہویا۔ اللہ دی قسم ہے، میرے رب نے ٻئی کوئی ڳالھ نہیں کیتی، اللہ نے بحث ہی نہیں کیتی۔ اللہ ایندا حسد تے ایندے اندر آلا ساڑ کڈھݨا چاہندا ہا تے تہاکوں ساکوں اللہ سمجھاوݨا چاہندا ہا۔ جیڑھے ویلے ایہا ڳالھ کیتی سی کہ میں بھا کے بݨیاں، اے مٹی کے بݨیے، میں کیویں سجدہ کراں؟ میرے اللہ کریم دا غضب آ ڳئے، میرے اللہ دی ناراضگی آ ڳئی ہے۔ اللہ کریم نے فرمایا، میݙے ہتھ نال بݨائے ہوئے بندے دے نال، میݙی کاریگری دے نال، جیکوں میں اللہ نے کائنات دا حسن عطا کیتے، تے آپ اپݨے ہتھیں نال جیندا نک پھٻائے می، جیندے کن پھٻائے می، جیندیاں اکھاں پھٻائے می، اوندے نال حسد پیا کریندیں، اوکوں نیچا پیا ݙکھیندیں، آپ کوں تکڑا پیا کریندیں۔ ونڄ وئی ابلیسا، تیݙے دور جن آلے سارے اعمال میں اللہ کریم برباد پیا کرینداں۔ اڄ دے بعد میری بارگاہ اچ تیݙا کوئی واسطہ تے تعلق نہیں۔ اڄ دے بعد تیݙے رستے جدا تے میں اللہ دے رستے جدا۔ تے یاد وی رکھیں، جے تئیں جیندا رہسیں میں اللہ دی لعنت وسدی رہسی۔ شراب پیتی ہاسی؟ نہیں۔ جوا کھیݙدا؟ نہیں۔ بے نماز ہئی؟ نہیں، نہیں۔ ابلیس لعنتی بݨے، دربار کے دفع کر ݙتا ڳئے، اللہ نے مردود کر ݙتے۔ وجہ اے ہئی کہ ساݙے ݙاݙے حضرت آدم نال حسد کیتا۔ تیݙے وݙے بھرا کوں اللہ نے عزت ݙتی ہے، توں کیوں ودا کپیندیں؟ تیݙے چھوٹے بھرا کوں اللہ نے پیسہ ݙتے، کیوں ودا بھڄدیں؟ تیݙے ہمسائے کوں اللہ نے بہاراں ݙتن، تیکوں خوش ہووݨا چاہیدا ہے۔ کہیں دا پیسہ ݙیکھ کے سڑنا نہیں چاہیدا، کہیں دے عہدے ݙیکھ کے سڑنا نہیں چاہیدا، کہیں دی عزت ݙیکھ کے سڑنا نہیں چاہیدا۔ ساݙے تہاݙے اندر خیر کیوں کائنی؟ کیونکہ حسد ٻہوں زیادہ ہے۔ جیڑھے ویلے میں تہاݙے نال حسد کریساں، تساں میرے نال حسد کریسو۔ حسد دا معنی ہے میں تہاݙی خیر نہ منگساں، تساں میݙی خیر نہ منگسو۔ حسد دا معنی ہے میں تہاݙے نال چنڳا نہ کریساں، تساں میرے نال چنڳا نہ کریسو۔ حسد دا معنی ہے میں تہاݙے اتے تبصرے کریساں، تساں میݙے اتے تبصرے کریسو۔ حسد دا معنی ہے میں تہاݙے تے الزام لیساں، تساں میݙے تے الزام لیسو۔ حسد دا معنی ہے میں تہاݙیاں لتاں چھکیساں، تساں میݙیاں لتاں چھکیسو۔ جیڑھے ویلے اساں آپس اچ ہک ݙوجھے دے گریبان پکڑی رہسوں، ہک ݙوجھے دیاں لتاں چھکی رہسوں، ہک ݙوجھے نال حسد کیتی رہسوں، اللہ دے سوہݨے رسول نے فرمائے، اینجھے لوگیں تے اللہ کدی خیر نہیں نازل کریندا۔ اگر تیکوں خیر چاہیدی ہے، اپݨے دل کوں حسد کے پاک چا کر، اللہ خیر پیدا کر ݙیسی۔ گندی بیماری، بڑی گندی بیماری۔ ایندے بغیر گزارا ہی نہیں۔ جے حسد ہے ول نماز تے ہی نہ آئے کرو۔ حسد ہے تے حج عمرے تے نہ ڳئے کرو، تہاݙی کمال مہربانی۔ اتھائیں گھوڑی چھاں تے ٻدھو۔ ونڄݨ ہک ہے، نہ ونڄݨ ہک ہے۔ اگر حسد کریندے ہو کہیں نال، ول کوئی ضرورت نہیں تہاکوں تہجد دی خاطر اٹھݨ دی تے جاڳݨ دی۔ ول ایویں ٹھیک ہو۔ اوئے دعاواں کریندن، دعاواں، بہاراں ݙیکھ کے خوش تھی ویندے تے اللہ دے سامݨے سجدہ کر کے اکھیندے، اللہ، ایکوں وی ڈھیر ݙے، میݙے مسئلے وی حل کر، ایندے اتے وی رحمت کر، میݙے اتے وی رحمت کر۔ اللہ، جیویں میݙے اوں بھرا کوں درے ݙتئی، ایویں میکوں وی درے ݙے، اوکوں وی درے ݙے۔ اے انداز رکھ، اللہ خیر پیدا کر ݙیسی۔ اللہ خیر پیدا کر ݙیسی۔ جیڑھے ویلے بندہ حسد کرے، برباد تھی ویندے۔ اڄ دے جمعے اچ ایہو سنیہا ہے ول ول، جیڑھا حسد کرے، او خیر تے نہیں ہوندا۔ خواہ مخواہ ایویں سڑیے ودے ہیں، بھڄے ودے ہیں۔ عجیب طبیعت۔ تھوڑا جیہا میرے ݙیکھو تے قرآن دی ہک ٻی ڳل ݙساں تو۔ اللہ کریم نے فرمایا قرآن کریم وچ، 12واں سپارہ ہے تے 13واں سپارہ ہے، سورت دا ناں سورہ یوسف ہے۔ اللہ دے حضرت یعقوب علیہ السلام میݙے نبی ہن، میݙے بندے ہن، تے اوندا ہک پتر ہئی جیندا ناں یوسف ہئی۔ اساں اوکوں خواب چا ݙکھایا تے او ٻال ہا تے اپݨے ابے دے سامݨے آیا ٻیٹھا تے آہدا ٻیٹھا، بابا جی، میں رات خواب ݙٹھے، 11 ستارے ہن، ہک چندر ہے، ہک سورج ہے، میں ݙٹھے او میکوں سجدہ پئے کریندے ہن۔ اللہ تعالیٰ نے فرمایا، حضرت یعقوب نبی ہن تے اپݨے پتر دے مونڈھے تے ہتھ پھیر کے آہدن، پترا، بس میݙا ایہو سنیہا ای وی کجھ دا کجھ تھی ونڄی، اپݨے بھراویں کوں خواب نہ ݙساویں۔ قرآن۔ اپݨے بھراویں کوں، کمائی تہاݙی کیتی ہے، کیا ضرورت ہے دول بݨݨ دی؟ جتھاں ٻاہندے ہو، بھا ٻال ٻاہندے ہو، اپݨے دشمن آپ پیدا کریندے ہو۔ کل سئیں گاݙی گھن آیاں، پرسوں ڳیاں اتی لکھ جمع کرایاں۔ اے کیا ضرورت ہے بھئی؟ ول ڈکیتیاں تھیندین، چوریاں ہی تے دشمنی ودھدن۔ راہ دے چ رکھ، اپݨے اللہ نال معاملہ رکھ، حق حقوق پورے کر، خرچے صدقے کیتی رکھ، اللہ حفاظت کریسی۔ آپ پھنڈ ٻاہندے، جتھاں ٻاہندے۔ پوزے رڑھیندے ولا شام کوں منجھ گھر کائنی ہوندی۔ میں دی منجھ گھن آیاں 5 لکھ دی، ڳئی ہر شے۔ کیا ضرورت ہے؟ خواب نہ ݙسیں، میں پورا تفصیل اچ نہیں ویندا، ڳالھ حسد دی کرے۔ قرآن آہدے، لا تقصص رؤیاک علی اخوتک۔ ٻال ہا شودا پچھا تے ہوسے۔ ابا جی، اے سکے بھرا ہن، میݙے پیو ڄائے بھرا ہن، میں اپݨے بھراویں کوں اے خوشی کیوں نہ ݙساں؟ حضرت یعقوب علیہ السلام اپݨے پتر دی تربیت ٻیٹھے کریندے ہن تے آہدے ٻیٹھے ہن، فیکیدوا لک کیدا۔ پترا، توڑے میں نبی دے ٻال ہن، لیکن میکوں خطرہ ہے، ڳالھ تیݙی سݨݨ دے بعد متاں تیݙے نال حسد کرن۔ متاں تیݙے نال حسد کرن، متاں تیݙے نال مکر کرن، متاں تیݙے نال تدبیراں کرن، متاں تیݙے نال ݙو نمبری کرن۔ لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ اے میرا پترا، بس راز اچ رکھیں اے ڳالھ۔ وقت گزردا رہ ڳئے، وقت گزردا رہ ڳئے۔ میݙے کے علیحدہ نہ تھیویں یوسف، میرے نال راہویں، میں ڄاݨداں تیرے بھراویں نال راہویں۔ ذرہ وی جدا نہیں سی کیتا۔ ہک وار بھراویں صلاح کیتی ہے، کمیندے اساں ہیں، ابا یوسف نال پیار ڈھیر کرن۔ کہیں طرح میں ایکوں چھچھوروں یار، گھن ڄلوں کݙیں۔ کیا کروں؟ کہیں آکھیا قتل کر سٹو اس۔ بھرا کوں بھرا قتل کرݨ دا مکر ٻیٹھے کرن، قصہ قرآن اچ۔ بھرا بھرا کوں قتل دا منصوبہ ٻیٹھے بݨیندن۔ بھرا کوں بھرا قتل کیڑھے ویلے کریندے؟ جیڑھے ویلے حسد آوے۔ حسد، اے حسد ہے جیڑھا بھرا کوں بھرا دا قاتل بݨیندے، دشمن بݨیندے۔ مار گھدے ہیں، چلو، چلو بھئی، توبہ کر گھنسوں ولا، ڄلو، کٹھے تھی ڄلو۔ ڳئے نا، ابا جی ساݙے تے اعتبار نہیں کریندا، یوسف ساݙے کٹھے رلایا کر، ٻکریاں چھیڑݨ ویندے ہیں، نال ودا راہسی، کھیر پیسی، پہاڑیں چ ٹرسی، جنگل ٹرسی، شیر ݙیکھسی۔ سبز باغ ݙکھے نے۔ یعقوب علیہ السلام آہدن، کائنا، تساں متاں ایݙے اوݙے ودے ہووو تے میݙا اے ٻال کلھا ودا ہووے تے بھیڑیا تے نہر آوے، میݙے یوسف کوں کھا ونڄے، میں نہیں بھیڄݨا تہاݙے نال۔ حضرت یوسف کوں علیحدہ کر ڳئے، آکھے نے اساں تیݙے بھرا نہیں۔ اوں آکھے جی آ بھرا ہو، آپ توں اپݨے ابے کوں آکھ، ساݙے نال ہک واری ڄل تاں سہی۔ حضرت یوسف اپݨے ابے دے گوݙے چا پکڑے، میݙے بھرا ہن، میکوں یقین ہے، ابا میکوں ونڄݨ ݙے۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، چلو خیر ہے، لیکن ولا ہے ٹائم نال۔ حضرت یوسف کوں گھدی ڳئن، جیڑھے ویلے گھر دے ٻاہر ڳئن تے وستی دے ٻاہر ڳئن، تے ایویں تھوڑا جیہاں ابے کے اوڈھر تھئن۔ پہلے ابے دے سامݨے اپݨے یوسف کوں خچر تے چا ٻلھائے نے، تے نال جبہ چا پوائے نے، تے آپ تلے نال ٹرݨ پئے ڳئن، پروٹوکول ݙیوݨ پئے ڳئن۔ جیڑھے ویلے ابے دے اکھاں کے دور تھئن، تے میل تے 2 کلومیٹر تے 4 میل دا سفر کیتے نے۔ پہلے پہلے وݙا بھرا جیندا ناں یہودا اڳتے تھئے تے ایویں پکڑ کنے تلے گھیلے سی۔ ٻیا آئے او چاٹے نال کھڑ ڳئے، ٻیا آئے او کھلے نال کھڑ ڳئے، ٻیا آئے، اے سارے 10 دے 10 بھرا ہن۔ ہک انہاں دا 11واں بھرا جیندا ناں بنیامین آ، او سکا بھرا، او چھوٹا تے اپݨے ابے دے نال آ۔ اے 10 دے 10 یوسف کوں وارے وارے تے مریندے پئے ہن تے کٹیندے پئے ہن۔ اللہ آہدے اساں عرش تے ہاسے تے ساݙیاں نظراں یوسف تے ہن۔ اساں یوسف دے دل کوں ݙٹھے، کھلے وی کھاندا پیا ہا تے بھراویں دے بارے کاوڑ وی کائنا پیا کریندا، ماراں کھاندا پیا ہا، بھراویں دے بارے مندے وی کائنا پیا کڈھدا۔ ول ول ایہو کجھ آہدا، میݙا قصور تے ݙسو۔ انہیں کہ ابے دے نیڑے کیوں آئیں؟ کمیندے اساں ہیں۔ اوں آکھے میں ابے دے نیڑے اڄ دے بعد کݙاہیں نہ ویساں، میکوں کجھ نہ آکھو، میں دور لڳا ویساں۔ انہیں کہ کائنا، تیݙا سر گار کریندے۔ اللہ فرمیندے ول انہیں بھراویں رل کے اوکوں پکڑے چا تے پکڑ کے ٻدھے نے چا تے ٻدھ کے ٹنگو ٹاݨی کر کے کھوئیں چ سٹ ہن۔ تے کھوہ چ سٹ کے پاسے تے ٻہہ ڳئن۔ بھئی کوئی راہی آسی، او پاݨی دے بہانے کھوئیں تے آسی، یوسف کوں کڈھسی تے اساں پیسے گھنسوں، یوسف کے جان ہی چھٹ پوسی تے پیسے والے ہی بݨ پوسوں۔ اللہ دے پوری سورہ یوسف پڑھو، تہاکوں پتہ لڳ ویسی حسد کیا ہوندے۔ تہاکوں پتہ لڳ ویسی جو حسد کیا ہوندے۔ سچے نے قافلہ آئے مالک دے، مالک نہ ہا ہوندا اوندی قیادت وچ، انہیں کہ اوئے ڳولو، کھوہ ڳولو کتھائیں۔ تلے سچے نے ڈول تے او، اللہ آہدے اساں یوسف دے دل وچ ڳالھ پاتی ہے، ڈول دے وچ پئے ٻہے۔ اساں پاتی ہے اوندے دل وچ ڳالھ، ڈول دے وچ۔ ول آکھے سے، دل اچ ڳالھ پاتی سے، گھبرا نہ۔ اے بھرا جیڑھے تیکوں مریندے کٹیندے کھوہ سٹ ڳن، ہک ݙینہہ آسی، اے تیݙے اڳوں معافی منگسن۔ یوسف کوں اساں قبر اچ مطمئن کیتے۔ اے کھوہ اچ، ڈول اچ ٻہہ ڳئے۔ او ہکو بندہ چھکݨ والا نہ پیا چھکیندا، ٻئے کوں سݙیس، ٻئے کوں، ٻئے کوں، اٹھ 10 بندے۔ انہاں کہ پاݨی اے کیا ہے؟ جیڑھے اتے آ ڳئے ڈول تے یوسف دا چہرہ۔ قرآن آہدے، قرآن۔ تے جیڑھے ویلے ݙٹھے نے تے آکھے نے، واہ بشریٰ، ہذا غلام یا بشریٰ۔ ایندا پتہ کیا معنی ہے؟ واہ، واہ، واہ۔ اللہ جیلے ݙیندے، چھت پاڑ کے ݙیندے۔ اے تے بڑی سوہݨی نعمت مل ڳئی اوئے۔ ایندا بڑا ریٹ لڳسی مصر دی منڈی اچ۔ واہ، واہ، واہ۔ اے تے ٻال ہے، اینکوں وچیندے ہیں ڄل کے۔ اللہ دے حضرت یوسف ٻاہر آ ڳئے۔ جیڑھے ویلے ٻاہر آئے، ایہے بھرا جنہاں نے کھوہ وچ سٹیا، اے درکدے ہوئے آ ڳئے۔ انہاں نے کہیا، اچھا، ساݙے بھرا کوں تساں پکڑی ودے ہو، اے تاں ساݙا غلام ہے، ساݙا نوکر ہئی، اساں ایکوں ڳولیندے ودے ہاسے، اے کݙاں دا بھڄ آئے تے ہݨ ساݙا ولا ݙیو۔ انہیں کہیا، اساں نسے ولا ݙیندے، اساں کھوہ وچوں کڈھیے سے۔ آکھݨ لڳن، جے نوے ولا ݙیندے تے پیسے ایندے ݙیو چا۔ اللہ قرآن اچ آہدے، وشروہ بثمن بخس دراہم معدودۃ وکانوا فیہ من الزاہدین۔ اللہ آپ تبصرہ پیا کریندے، اللہ دے اے جیڑھے بے وقوف ہن، تھوڑے جیہے پیسے گھدے نے، معاہدہ لکھ کے یوسف جیہاں لال ویچ چھوڑے نے۔ اللہ دے اساں ایویں یوسف کوں ٹریندے ڳئے ہیں، سفر کرویندے ڳئے ہیں، مصر دی منڈی اچ پڄائے سے، مصر دے وزیر کنے مل گھنوائے سے، مصر دے وزیر دے گھر پرورش کروائی سے۔ وت ایندے اتے الزام لڳا، اساں جیل پڄایا، وت نبوت تے توحید ݙتی۔ ہک واری اینجھا وی آیا، ہی اساں مصر دا ایکوں وزیر خزانہ بݨا ݙتا۔ قحط سالی آ ڳئی ہئی، اللہ دے ہر پاسے داݨے ہن، لیکن یعقوب دے گھر داݨے کھاوݨ دے کائنا ہن۔ ٻال بکھ کے مردے ویندے ہن، وݙیرے مردے ویندے ہن۔ اللہ، اے مرکز ابراہیم گارڈن وچ تیݙے بندے آئے ٻیٹھن، پچھݨا چاہندن، نبی دے گھر داݨے کیوں کائنا ہن؟ اللہ دے نبی دے پتراں نے یوسف نال حسد کیتا، جیڑھے حسد کرن میں اللہ انہاں دے داݨے ختم کر ݙینداں۔ کلوچاں ختم، پندے ودے ہوندن۔ ہک اے صورت ہے، ٻی پتہ کیڑھی صورت ہے؟ کمائی جتنی مرضی ہووے، ول ایندے گھر کشے کائنی ہوندی۔ اے وی سمجھو حسد دی سزا ہے۔ ٻوریاں چاچے نے، یعقوب علیہ السلام رو رو کے پتر دی جدائیگی اچ نابینا تھیا ٻیٹھے۔ قرآن آہدے، پتر دی جدائیگی اچ ابا کیا تھیا ٻیٹھے؟ رو رو کے نابینا۔ اے ونڄو وے، پیسے چا ونڄو، ٻوریاں چا ونڄو، ونڄو گھن آؤ۔ عزیز مصر، مصر دے وزیر خزانہ، میں سݨیو داݨے ونڈیندا ٻیٹھے، وچیندا ٻیٹھے، ساری دنیا ویندی پئی ہے، تساں ہی ونڄو۔ اے 10 دے 10 بھرا ٻوریاں چا کے آ ڳئے۔ تے جیڑھے ویلے گیٹ تے ہن، گیٹ چنڳے بھلے ہن، چنڳے بھلے۔ وت اپݨے پتریں کوں آکھیے سی، اوئے مصر دے جیڑھے گیٹ ہن، او ڈھیر سارے ہن، ہکے گیٹ کے نہ پیوائے، مختلف گیٹیں کے داخل تھیوائے، وت کوئی ہکی جا تے کٹھے ونڄ تھیوائے۔ ہو سڳدے وت تساں ہکے گیٹ اچ داخل تھیوو سارے، وت تہاݙے اتے کوئی مسئلہ نہ بݨے، نظر نہ لڳے، وت کوئی تہاݙے نال حسد نہ کرے۔ ٻئے ٻئے گیٹیں کے پیوائے اندر پئے ڳئے۔ اڳوں چوکیداریں آکھیے، کون ہو، کݙوں آئے ہو؟ پہلے وزیر خزانہ کوں معلومات ملدی ہئی، ول وزیر خزانہ حکم کریندا ہا تاں ول داݨے ملدے ہن۔ بندہ بھڄ کے ونڄ آہدے یوسف کوں، کنعان اچوں کجھ بندے آئے کھڑن۔ آہدن، اساں یعقوب نبی دے پتر ہیں۔ اللہ دی قسم ہے، تاریخ پڑھ، یوسف علیہ السلام جیویں ٻیٹھے ہن، ایویں فوراً باز دی طرح اٹھن۔ اٹھی کنے اپݨے نوکریں کوں آہدن، پورے میݙے محل دے نوکر، میݙے انہیں مہمانیں دی خدمت تواضع کرو۔ واہ وے اللہ، انہیں چاٹاں ماریاں، انہیں ریت تے گھیلیا، انہیں ریت تے گھیلیا، چاٹاں ماریاں۔ بھرا کوں کٹیندے رہ ڳئے ہن، ویچا نے، کھوہ سٹیا نے۔ آکھے نے، پہلے پہلے چنڳے کوئی شاہی کپڑے پواؤ میݙے انہیں بھراویں کوں۔ ول شاہی جیڑھا میݙے کچن وچوں کھاݨا تیار تھیندے، او کھواؤ، پیش کرو۔ او ساریاں دی خدمت پئی، انہاں کوں آکھے نے، ارتے آ یار، خیر ہے، ساݙے نال جیڑھا تھیندا پئے، صرف ساݙے نال ہے یا ٻنہیں نال ہی ہے؟ انہاں آکھے، ساکوں نہیں پتہ، بس تساں کھاؤ پیو، عیش کرو۔ داݨیاں دیاں ٻوریاں بھریج ڳئن، سنیہا مل ڳئے، تہاݙیاں ٻوریاں ٻاہر پڄ وی ڳئن، ونڄو چاؤ۔ ٻوریاں اے ٻاہر چاوݨ ڳئن، ٻوریاں کھولن، جتی جتی پیسے چاتی ودے ہن، ہک ہک ٻوری دے بدلے ہک ہک مٹھ ایویں ݙتی نے پیسیں دی۔ ہر ٻوری اچ اتوں اتوں پیسیں دی مٹھ ہی لاتھی ہئی، داݨیاں دی ٻوری وی بھری ہوئی ہئی۔ اوں آکھیا، اوئے تہاݙا عجیب ہے وزیر، پیسے نہیں سی گھدے؟ اجے کوئی نہ۔ ثابت کریندے او کوئی ایہو جیہا بھرا حسد دا ماریا ہووے، کٹیندا مریندا رہ ڳیا ہووے۔ اللہ دے انہیں دے داݨے مک ڳئے ہن تے یوسف کوں اساں بادشاہ بݨا ݙتا ہئی۔ ول ڳئے تے لمبی ڳالھ، ولا ول ڳئے ابے کوں ݙسن، یعقوب نبی ہن۔ انہاں آکھیا، عام بندہ نہیں جیں تہاکولوں پیسے نہیں گھدے، لڳدے ساکوں ڄاݨدا ہے۔ انہاں آکھیا، نہ سئیں، نہ۔ اوئے ڄاݨدے۔ تہاکوں کپڑے پوائن سی، شاہی لباس پوائے سی، کھاݨے ݙتن سی، تہاݙے واسطے جانور ذبح، اے بندہ ڄاݨدے۔ میں چیک کریساں اے بندہ کون ہے۔ کشے آہدا ہا؟ انہاں آکھیا، جی آہدا ہا بھئی تہاݙے کتی بھرا ہن؟ اساں آکھیا ہک ٻیا ہے، جیندا ناں بنیامین ہے، او گھر ہے، چھوٹا ہے۔ تے ول کیا آہدا ہا؟ ابا او آہدا ہا جو اڳلے چکر تے جیڑھے ویلے آؤ بنیامین کوں وی گھدی آوائے، ہک ٻوری ودھ ݙیساں۔ ٻوری ودھ ݙیساں۔ ݙٹھے وے پیسے ہی ولا ݙتے می، ݙٹھے وے ٹکر ہی کھوائے می، ݙٹھے وے کپڑے، کیجرا میں چنڳا جوان ہاں۔ یعقوب علیہ السلام آہدن، کوئی رولا ہے، بندہ ڄاݨدا ہے سچ۔ میں بنیامین کوں نہیں ݙیندا۔ انہاں آکھیا، سئیں، بندہ ݙاڈھا چنڳا ہے، ہک واری ݙیو تاں سہی۔ بنیامین کوں گھن ڳئے۔ اتھاں یوسف علیہ السلام نے بنیامین دی ٻوری اچ اپݨے پاݨی والا خاص پیالہ چا پاتا، اعلان کروا ݙتا نے، کنعانو، او کنعانیو، چوری کیتی ویندے ہو۔ آ ڳئے، نہ سئیں نہ، اساں کتھاں چور ہیں، تلاشی کرو۔ اچھا، تلاشی بعد اچ کریسوں، کنعانیو پہلے ݙسو تہاݙے مذہب اچ سزا کیا ہے جیندے کولوں چوری ثابت تھیوے؟ انہاں آکھیا سئیں جیندے کولوں ثابت تھیوے اوکوں ڈھک کھڑاؤ، ایہو ساݙا مذہب ہے۔ ہوں دا ہتھ کٹو، اوکوں ٻدھو۔ یوسف علیہ السلام سارا کجھ آپ کیتی کھڑے ہن بنیامین دی وجہ توں۔ اوندے ٻوری کوں تلاش کیتا ڳئے، پیالہ نکھتے۔ ہائے، اے جملے اللہ دی قسم ہے، پورا جمعہ ہک پاسے۔ سارے 10 دے 10 بھرا ایویں چھٹے ہن۔ تے آکھے نے، وزیر خزانہ، اساں معافی منگدے ہیں، اے جیڑھا بنیامین ہے، اے اڄ دا چور نہیں، ایندا ہک وݙا بھرا ہوندا، جیندا ناں یوسف ہئی، او وی چوریاں کریندا۔ اڳوں کھڑے یوسف۔ روٹی کھادی کھڑن یوسف کے، کپڑے پاتی کھڑن یوسف کے، لباس پاتی کھڑن یوسف کے۔ معافی کائنی ملدی پئی۔ ہک یوسف ہا، او وی چھوٹے لائق ݙاݙے دا، ساݙے دا، حضرت اسحاق دا چولا ہا، او چوری کیتا ہاسی۔ حضرت یوسف نے اوکوں اندر گھن ڳئے۔ اوں آکھیا سئیں قبلہ حضور، ہفتہ تھی ڳیا میکوں پکڑے وے تے نال رلائی ودے ہو، تساں کون ہو، میں کون ہاں؟ انہیں ول سارا ماجرا ݙسائے۔ آکھݨ لڳن، گھبراوݨ دی لوڑ نہیں، میں یوسف ہاں تے توں میݙا بنیامین ہیں۔ اے بغیر بنیامین دے جیڑھے ویلے ڳئے ہن، یعقوب علیہ السلام آہدن، بنیامین کیݙے کیتے وے؟ انہیں آکھیا سئیں ایویں ایویں چوری دا رولا ہئی۔ آہدن، کائنا، چکر ٻیا ہے۔ ول آکھے نے، قلم چاؤ، کاغذ چاؤ، چٹھی پئے لکھدے ہن۔ آکھے نے، ایہا چٹھی وزیر خزانہ کوں ݙے آؤ، ہو سڳدے میݙے تے ترس کرے۔ لکھیا کیا ہی نے؟ اے عزیز مصر آ، میں یعقوب نبی، پتر اسحاق نبی دا، میں نبی ہاں، میݙا ابا نبی ہے، میݙا ݙاݙا نبی ہے، میݙا پر ݙاݙا نبی ہے۔ میݙا ہک یوسف ہوندا، میں اوندے نال بڑی محبت کریندا ہاں۔ میݙے پتر رلا ڳئے، آہدے ہن بھیڑیا کھا ڳئے۔ ہݨ یوسف اپݨے ابے دی چٹھی وی پڑھدے ٻیٹھے ہن تے اپݨے ابے دا حال وی ݙیندے ٻیٹھے ہن تے آکھݨ لڳن، وے عزیز مصر آ، یوسف دے بعد ایہو بنیامین ہئی جیندے کہ میکوں یوسف دی خوشبو آندی ہئی۔ میں ایندے ہونٹیں تے ہونٹ رکھ کے یوسف دی یاد تازہ کریندا ہم۔ میں اپݨے ایں بنیامین نال بڑا پیار کریندا ہم۔ اے عزیز مصر آ، میݙا بنیامین واپس کر ݙے۔ وت ڳالھ کھلی۔ یوسف علیہ السلام دو ڳئے، انہاں آکھیا، میں یوسف ہاں، اے میݙا بھرا بنیامین ہے، ونڄو تہاݙے وچوں کوئی ونڄے، ابے کوں سݙ آوے، تے اے ہیوے چولا ساݙے ݙاݙے کنے نبوت دا آندا پئے، چاتی ونڄو، جیڑھا تیز گھوڑا درکا سڳے، میݙے ابے کوں ݙیسو۔ ابا جی 40 سال بعد اکھیں تے لیسن، ابے کوں اللہ شفا نصیب کر ݙیسی۔ تے ولا گھدی آؤ پورے ٹبر کوں۔ اتھاں محل بݨݨ پئے ڳئے علیحدہ مصر اچ، جھونپڑیاں اچ رہݨ آلے محل دو ویندے پئن۔ استقبال، تیاریاں، وزراء، مشیر، بادشاہ، پڑوسی ملکیں آلے، پڑوسی ریاستیں آلے بادشاہ، بارڈر تے ہن، کئی ݙیہاڑیں کولوں فونے تے لیٹر the رواج کائنا ہا، انتظار اچ ہن۔ بڑے بڑے دور بندے ٻلہائے ڳئے ہن۔ جݙوں پریں کے قافلہ ݙیکھو میݙے ابے دا، میکوں لازمی ݙسائے۔ ہر بندہ خوشی اچ آ، یوسف دا خاندان آندا پئے، یوسف دا خاندان آندا پئے۔ سارے نیڑے پہنچے، اوں خبر ݙتی، اوں ٻئے تک پہنچائی، ٻئے ٻئے تک پہنچائی، اوں اندر آلے تک پہنچائی، اندر آلے مشیر تک پہنچائی، مشیر نے یوسف تک پہنچائی۔ یوسف بادشاہ کوں رلا کے، لکھیں دی تعداد دے مصر دے لوکیں کوں رلا کے اپݨے ابا دا، اپݨی اماں دا، اپݨے بھراویں دا استقبال کیتے سی، انہیں کوں پرنے کے گھن آئے، محل اچ ٻلہائے سی، کرسی تے ٻیٹھا ہا، تاج سونے دا پاتی ٻیٹھا ہا، سارے بھرا اڳوں ایویں لین بݨا کے کھڑے ہن، ہتھ ٻدھی کھڑے ہن تے روندے کھڑے ہن۔ اللہ پاک نے فرمایا، میرا سوہݨا نبی یوسف، میں ڄاݨدا ہاں تیݙے دل دی کیفیت کیا ہے، میں اے وی ڄاݨدا ہاں انہیں تیکوں ریت تے گھیلیا ہا، میں اے وی ڄاݨدا ہاں انہیں تیکوں چاٹاں ماریاں ہن، میں اے وی ڄاݨدا ہاں انہیں تیکوں کھوہ وچ سٹیا ہا۔ اڄ یوسف بݨ کے ݙکھا، کر ہتھ کھڑا، کر اعلان، لا تثریب علیکم الیوم، آکھ کہ او بھراوو، ونڄو، میں یوسف اڄ تہاکوں دلوں معاف پیا کرینداں۔ اللہ آہدے اساں اے سارا کجھ کرایا، وت اساں حکم ݙتا، انہیں ساریاں کوں آکھو، اے تہاݙے سامݨے جھکن۔ ابا وی سجدہ پیا کریندا ہا، اماں وی سجدہ پئی کریندی ہئی، بھرا وی سجدہ پئے کریندے ہن۔ رأیتہم لی ساجدین۔ اللہ آہدے، اوئے قرآن دے قصے انہیں دنیا آلیاں کوں ݙسو، جیڑھے حسد کریندن او جھک ویندن، جیڑھے حسد کریندن انہاں دے داݨے مک ویندن، تے جنہیں نال حسد کیتا ونڄے اللہ انہاں کوں بادشاہی دے تاج پویندے۔ بڑی گندی بیماری ہے، بڑی گندی بیماری ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، او بندہ خیر تے راہسی جے تئیں بندہ حسد نہ کریسی۔ حسد شروع تھئے، سمجھو خیر ڳئی۔ حسد آ ڳئے، سمجھو خیر ڳئی۔ حسد خیر دا دشمن ہے، حسد اتفاق دا دشمن ہے، حسد محبت دا دشمن ہے۔ اللہ توں دعا ہے ساکوں اللہ ایں بیماری کنوں محفوظ رکھے۔ تے ساریاں کوں اللہ ہمیشہ بہاراں ݙیوے۔ اللہ ساریاں کوں اپݨی حفاظت وچ رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔